نن کو خدا زما باجوڑ تو پارا تک درے مزل دے کو زما بخیل سے سڑی پوئی شو سڑی پوئی شوی دی زگا جے پڑو منی زل راتلم بھی دفعہ 144 دے نشے رات لے منگرالو پرون نا پل نو سراتلم نو زما دے مرگرو تے وے چن سیکیورٹی در کو او نا اجازت در کو تا چل سے من ورتا دے جستا سیکیورٹی دن تا سری ہستا اجازت دن تا سری من کیا مرالو اس پیشو چی دالے ونی دی دا پیو خبرم نروس تکی کی نن امراغلی بیا بمرازو بیا بمرازو دا خو زما دا مرگری دون پا عزت مارا غواری زما دا ایمان دے کچر تیو پختن دا غرب سر پا دے پاٹینا خفائی زما پتلو رضا کی گی پیادا پا ورل رازم زم با ورل رازم زمان عقیدے مضبوطی دی منگ دے پدے خبر سوک نہیں رہی اے پختانو عقیدہ تن رات ہوا ہے مرگ سو زلے دے سو زلے پدویم زلم سوک وجلی شی نو زب بار بار ویم دے یو زلن منگ یری گنا لاس اخلاس منڈے کولاو منگ با مخبل اللہ رہا منزل کل نیشنل پارٹی دخپل قوم نا پدے خبرو نور نش من کولے دا ما سر جدا مشر حجی بلور سے پدے سٹیج ناستے زہر زے کے ہر زے کے بشیر خان شہید خودے دیو بخی دا غدا خبر قوم چی ددے خلقو اغغو بتے دشت کردو جے کٹے یادولے زوین چی ددی ہر ہر بابا ختم شی خو زمنگ سینے با ام دقا سے موجودی مخامخ با ورطا والا جو ام پدی سینوں بانے با گزار کو زمنگ آغا پختانے دی چکو بشیر بلور شہید شو ہارون بلور دے خودے و بخی پاک کرواز زدرے دی او دا خپل پلار پا نقش قدم روان شو زما غزوان رور هارون بلور دے خودے او بخی اگا چی شہید شو زوے وڑو کیو دا پینزیش تو کالو برابر نو نمنگ باچا خانیان یو زمنگ دا زنانوم باچا خانی ازدادا زمنگ آغر وندار رواتا او پا میدان لگیا دا نمنگ دا جی کئی منگ پتے خبرو نہیں دی کو نہ پتے خبرو زمنگ خلے بندی کی پجار وایو دار ریاست اللہ کرا پستے چسو خبر کی لاتون خوش کے خوش کے لاتون یارا پہ کار آتے یا نہیں آتے کم خبر کی لاتون خوش کے لاتون من پتے خبروں نہ گلی کی گو بلکہ دا پاکستان ریاست دے پر رویہ بدلئی زما جائز مطالبو تب اخوگ نسی ولی اسے لو بول بنے گئی چھے منگ اپریشن اکڑے او ہر سے کلیر دی کلیر دی گوٹ تالیب شتا کو نشتا کلو ہوا ہے آیا سا دل تا دے مر کرو تھا تریٹو نہ ملاوی گی او کو نہ ملاوی گی دا خبر برا گنڈو دہشت گرد چے ورد دہشت گرد وئی
کدا گٹ دے کدا بیٹھ دے کدا مسلمان دے کدا ہندو دے کدا سکھ دے دہشت گرد برا گنڈے زما دا کام دشمن با پورا پا پورا را گنڈے منگ دے پدے کے ڈرامے نہ منو اور کدا ڈرامے کے منگ بدر تک کلو آئیو چکمے دے کدا ڈرامے بند دے کدا ڈرامے ختمے دے کدا ڈرامے کلو کلو یو زل بیا دا پختونخوا پا خورا دا وزیرستان نوالا تر دا چترانا پورے گوٹ طالب میدانی دے سخبر کول غواړي او کوم غلې کو نو آسان خبره ده خو ګره پښتون आवाज وشته دا وی غدار نو زه خو فخر کوم زه خو د خپل مشران پلار روانم د دې په سوچ زما قرنی کا غدارو ددی پا سوچ زمانی کا غدارو ددی پا سوچ زما پلار غدارو غدار دے زخو با ددی نبیا پیدانیم کو غدار نشم دغا فخر مال امرا کے زمان دغا فخر زمن خبر با اور ہے زمن پر زخمون با پٹے لگے دانا چی او سو چیزوں نہ تاسو را پیدا کری دی د پختنو پنم زے غنمون ہم نہ غشتل غوڑم اچ کم قسم پختانہ دی کہ نو لی دی چ من دل تنا خبر ہو کو دا با پیسن لے کی اتری کی او اگر پختانہ با پیسم لے کے منگ تا کنزل شروع کی زمنگ دا خبر و جواب نہ ورکولی شی نہ ورکئی الٹا تاثر دا ورکئی چھ پختانہ کو منگ سرا ولڑ دی دی سرا ندی ولڑ شیم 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 زورت دا پجار ویم چھ دا دغا سے پختانہ دے خودے امستاسو نصیب کی دغا پختانہ زمنگ پکار ندی